السلام علیکم دوستا قوم، امید منم جور صحتمند و سلامت باشین. دوستا امروز تاریخ است 8/3/2024 و دیومنه روز فاتحه حاجی رمضان نایب صدر شیعه کانفرنس که در شهادت رسیده بود که امروز بازم فاتحه جاری است و امروز مطابق رسمی از ما و شما امروز روز سوم است. چلا قد از مو باشین تا آخر را و چینل ما را سابسکرایب کنین بله وایس آف هزاره نیوز یوتیوب و همچنان شما میتونین که وایس آف هزاره نیوز را بله فیسبوک فالو کنین تا که هر پوست هر اپدیتس شما دیده بتونین و توخیده بتونین. رحم الله من أعاد الفاتحة مع الإخلاص والسلام. وعليكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العلي العظيم. قالوا إنا لله وإنا إليه راجعون إن شاء الله. والجبال أرساها لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم فإذا يومئذ يتذكر الإنسان ما سعى. صدق الله العلي العظيم. صدق رسوله النبي الأمين الكريم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. تابع بيننا وبينهم بالخيرات إنك موجب الدعوات إنك رافع الدرجات إنك على كل شيء قدير. رحم الله من عاد الفاتحة بنيته مع السنوات. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن. أولئك لهم الخيرات وأولئك هم المفلحون. أعد وجاء المعذرون من الأعراب
إنا لله وإنا إليه راجعون. إن شاء الله. بسم الله من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العلي العظيم. إنا لله وإنا إليه راجعون. خداوند رحمت کنه، خداوند بیامرزه ان شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما
ووجدك بفرما دیروز که نان که دادم حال او صرف قومی بود حال روش است که شو مصرف قومي؟ چندشم چنده ها؟ چندشم چنده که خس خرچنه شندي خلوري ولا يا توتالي؟ توتالي بلي افسد ولا افسد خواه بخیز كم خنواري ولا ما يكدو خانه یک هفتان بگیرین هیچ فرق نکنه انا باكل انا بور من خابل دين صغيره قل هو الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس
من الجنة والناس. صدق الله العلي العظيم. صدق الله العلي العظيم. وصدق رسوله النبي الأمين الكريم. من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، واعف عنا يا كريم، واهدنا إلى الحق وإلى الصراط المستقيم، واغفر لنا ذنوبنا يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. اللهم نور قلوبنا بالقرآن، وزين أخلاقنا بالقرآن. اللهم نجنا من النار بالقرآن، وادخلنا الجنة بالقرآن. اللهم ارحمنا بالقرآن. اللهم اجعل عواقب أمورنا وعواقب أمور صاحب المصيبة خيرا بالقرآن. اللهم اغفر موتانا. اللهم اغفر شهدانا، لا سيما الشهيد المنصور. اللهم سلم أحيانا. اللهم أدب ديوننا. اللهم احفظ مسافرينا بالقرآن. اللهم اشف مرضانا بالقرآن. اللهم اقض حوائجنا بالقرآن. اللهم لا تسلط علينا من لا يرحمنا بالقرآن. اللهم لا تسلط علينا أنفسنا بالقرآن. اللهم لا تسلط علينا الظالمين بالقرآن. اللهم اجعل لوليك الفرج والعافية أمام الناس، واجعلنا من خير أعوانه وأنصاره والمجاهدين والمستشهدين بين يديك. اللهم نور بصرنا برؤية إمامنا بالقرآن برحمتك يا أرحم الراحمين. پروردگارا ثواب از این مجلس ختم کلام الله مجید، فاتحه هایی که در این دروس صورت گرفت و دعاهایی انجام شد به روح شهید عزیز ما عید و حاصل بگردان. پروردگارا روح شهید عزیز ما را از این جمع راضی و خشنود بگردان. پروردگارا این شهید ما را با شهدای کربلا، شهدای صدر اسلام محشور بفرما.
پروردگارا برای خانواده بستگان و مخصوصا فرزندان خردسالشان اجر صابران را عنایت بفرما. پروردگارا عواقب امر همه ما را ختم بخیر بگردان. الها گناهان ما را ببخش و بیامرز. پروردگارا سر تقصیرات همه ماها درگذر. الها جوانان عزیز ما را در راه نیک و راه راست هدایت فرما. پروردگارا خدمات شایسته شهید عزیز ما حاج رمضان علی را در نامه اعمالشان منظور بفرما. پروردگارا هر چه خیر است پیش گردان. الها هر چه شر و ضرر است برطرف گردان. پروردگارا وحدت و اتفاق و صمیمیت را در درون ما روز افزون فرما. الها نفاق، دویت، کدورت، حسادت، بدبختی و همچشمی را از درون جامعه ما برطرف فرما. پروردگارا کشور جمهوری اسلامی پاکستان را در پناه و عزتت سرفراز و با اقتدار نگه دار. پروردگارا هر چه خواستم و هر چه نخواستم تو از ما فی الضمیر همه دلها آگاهی. حاجات مشروعه عملی ما را برآوردی با خیر بگردان. الى ارواح المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات لا سیما الشهید السعید فرح روحه بثواب الفاتحه والاخلاص والصلوات. خوابیده هست و بالاخص شادی ارواح شهدای مردم ما و به خصوص شادی روح مرحوم مغفور سعید صالح که همه در اطراف مزارش جمع شده ایم. بر خاتم انبیا محمد بلند صلوات. آل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم ابعث ثواب هذه الآيات الكلام الحميد المجيد إلى أرواح الأنبياء والمرسلين والشهداء والصديقين وإلى جميع عباد الله الصالحين، سيما أموات الحاضرين والغائبين والملتمسين، لا سيما للروح من هي المغفور المنظور الشهيد السعيد الصالح، رحم الله من قرأ الفاتحة بنية غفرانه مع الإخلاص ومع السلامات. اللهم صل بسم الله الرحمن الرحيم. وإنا إليه راجعون. خدا مغفرت کنه انشاءالله. خدا برای بازماندگانش صبر جزیل مرحمت بگردن انشاءالله. جهت شادی ارواح طیبه شهدا صلاح و اهل مقبره‌ای که در این مقبره خوابیده هست، خداوند انشاءالله روحی همگی را از ما شما شاد و خرم و راضی و خوشنود بگرداند انشاءالله، و جمیع شهدا به خصوص شهید مغفور منظور تازه سفر کرده را از همه ما و شما به خصوص از بازماندگانش راضی و خوشنود بگرداند انشاءالله. بر خاتم انبیا محمد بلند صلوات. اللهم صل علی محمد و آل محمد.